شاينا حيلا تريولو جزية لذا آخر أتوقع لزو على معلتي حجالكم نيش فيديو قريبا لاخو بسلام تخطاتلنا سسمين أبزيان بار مرح شاينا نهزبين بانديران وتهدرين شاينا أنسى أصف إلو ستيل خوني سو كبلي حمزة أبزيا خجل تقولكم يبزع على حيلو من زحومن شعوتا فيديو خطبتك أب كلتاشين إسرا حمشن نايو تهدرا وحيلي بحري تشاينا حيلي ندري حيلي بحري حيلي سوماي تشاينا نتأحل لنا إذا حقشا وتعذبتنا درجة بدرجة كما عبولئية بزعبا قطري استراتيجي مسكالوت عبيت حيلتات بس عبيت حيلتها زقبر موردا زيارة زلزل حبرتان حزة كمتسخ جمريا تخططلنا وتهدروا عقل تنتان تشاينا عقل ودابن استراتيجيكال تشاينا بقيمة 10 مليون نتوف وتهدراوي حيل الله إذا جماعة عالم إتزع حبي نتوف سراويت إيو بتوساخي مليونات زبن يقصروا عقرا سراويت نقوش وتهدروا حيل تاتن الله باجيك تشاينا أقطشين إسران حامشن عمساو أصاب تمين إسران حامشن بليون دولار إنما كلا خلي توت إياه إزي كاو أمريكا لعلي شو 8 بليون دولار يوحد خوينو كاب مبزحتين قالوت حقرات كن بأقبابو زيادة أيو اتبوغ عز حزباوي سراوي حرنت ALA تباهي لزيزوع وتهدروا حي بحفشة كنفر زقومة إيو خوينو سراوي حيلي بحري حيلي عيال حيلي تات مساي قمون استراتيجيكاو دقف حيلي تات سايبر أفر إيوم حيلتات مريت ALA Ground Force بحالو أستاد 1 مليون نتف وتهدر اللوة عسرتات أشعات تانكتات حدوقات مكاين ولا أوكا بزحات زآرقو موديلات كساب حجي عب تقمي انتهالو كم عينت 99 عينت عسرت حامشة زعام السلام زمناويان تانكتات كم مع مزانو معراباويان تانكتات يبقى هنا بقندو نقلطوف موفار لعل من قسقاس معبولو مدافع نوح حقاز وقعاز أبنجاتات روكيتات زنقساقس مدافعات إيا تسرح حيلتات روكيت PLA روكيت فورسي بحالو إذنا تشانا حيلتات روكيت نلم داون نكلاراون رئيسا وقع كحلو زخولو أما عيد بلاستيك مسالة زحازت إياه DFF 21 إسران حدن DNF إسران شدشن مسالة قتلتي تشكر كرتن كوينوم كاب أمايد كيلومترات رحيقهم نزركو سعنت نفرتي أمريكا نمدفع سدالو إياه كان كاب بحلاو مسالة أزيوم زقلت أفن نمعقات خبرو هايبرسونيك مسائل كم DAF سف تفتن تسرحن على حيل بحر تشاينا بقطري مراخب اللي 307 مراخب كلها عالم اتي دعابة ايو ابزي ازي اوان ابزي حجي اوان قلت اب سراح زي سرحة مراخب سعنات نفرتي لي او يانغ شان دونغ كم سالسيت أزياء زمناوي فاجيان زلوا قين إسران حمشن أفتنا كأطو إياه إني كل راو حيلي سرحة سامارين اللوا
ገሊአን ድማ ኒኩሌራዊ መሳይላት ዘለወን ኮይነን ቻይና ዓለማዊ ኒኩሌራዊ መከላኸሊ ይህባ እዚ ሓይሊ ባሕሪ ኣብቲ ቻይና ወተሃደራዊ ማዓስከራት ዘለዎ ኣርቲፊሻል ደሴታት ዝሃነፀተን ባሕሪ ደቡብ ቻይና ሓይሊ ንምፍጣር ዝተዋፈረ እዩ ሓይሊ ኣየር ልዕሊ 2,500 ነፈርቲ ውግእ ዘለዋ ስቱር ውግእ ነፈርቲ ምስ ኣሜሪካውያን F-22 F-35 ዝወዳደር ዝተዳለወት ፍሊግሽን እያ J-20 ትበሃል ከም H-20 ዝኣመሰላ ሓደስቲ ቦምብ ዝድርብያ ነፈርቲ ኣብ ምዕባል ትርከብ እዚኣተን ድማ ኣብ መንጎ ኣህጉራት ርሕቀት ክህልወን ተሓሲቡ ዝተሰርሓ እየን ቻይና ኣብ ሰብ ኣልቦ ነፈርቲ እውን ብዙሕ ወፍሪ ትገብር ኣላ እዚ ድማ ንናይ ዳህሳስን ዕጡቕ ተልእኾን ብዘይ ዝኾነ ፀገምን ብዘይ ዝኾነ ሰብን ንምስራሕ ዝተሃነፃን እየን ኒኩሌራዊ ኣፅዋራ ብግኒ 500-600 ኒኩሌራዊ ርእሰ ውግእ ኣብ 2020 እዚ ከባቢ 250 እዩ ነይሩ እዚ ድማ ቅልጡፍ ዕብየት ዝውክል እዩ እቲ ዕላማ ክሳብ 2035 ልዕሊ 1,000 ርእሰ ኒኩሌራዊ ክህልዋ ብምግባር ቻይና ናብ ኣሜሪካ 5,000 ፕሉስ ክህልዋ ከሎ ሩስያ ድማ 6,000 ልዕሊኡን ኣለዋ ክትቀርብ እያ ድሕሪ እዚአን ክልተ ሃገራት ድማ ኣብ ሳልሳይ ክትርከብ እያ ኒኩሌራዊ ኣፅዋራ ኣብ እተንቀሳቐሰሉ መድረኻት ሚሳይላት ሳብማሪናት ስትራቴጂካዊ ቦምብታት ዝድርብያ ነፈርቲ እውን ኣለዋ ሳይበር ውግእ እውን ኣዝያ ሓያል እያ ስትራቴጂካዊ ደገፍ ሓይሊ ሳይበር ኣብ ሳይበር መጥቃዕቲ ኤሌክትሮኒካዊ ውግእን ዓቕሚ ህዋን ዘተኮረ እውን ብዙሕ ከም ዝሰርሕ ይግለጽ ቻይና ንሳተላይት ጸላኢ ክትዘርግ ወይ ከይተረፈ ክተጥፍእ ትኽእል እያ ድሮ ድማ ጸረ ሳተላይት ኣጽዋር ፈቲና ኣላ ድሮ GPS ጃሚንግን ኤሌክትሮኒካዊ መጥቃዕትታት ብተግባር ይለማመዱ ኣለዉ ንኣብነት ኣብ ልዕሊ ምብራቕ ኤውሮጳ ደቡብ ኤስያን ኣብ ልዕሊ ነፈርቲ ስትራቴጂካዊ ዶክተርን ቀንዲ ወተሃደራዊ ዕላማታት ቻይና ናይ ገዛእ ርእሳ መሬት ምሕላውን ስልጣና ኮሚኒስት ፓርቲ ምሕላውን እዩ ቤልጂየም ከም ዓመፅቲ ኣውራጃ እትቆፅራ ታይዋን ምቁፅፃርን እውን እዩ ሕብለላ ኣብ ባሕሪ ደቡብ ቻይና ዓለማዊ ንግድን ፃዓትን ኣገዳሲ ዝኾነ ከባቢ ካብ ኤስያ ወፃኢ ሓይሊ ምሕንፃፅ ቻይና ኣብ ኣፍሪቃ ማእከላዊ ምብራቅ ኤውሮጳ እውን ፅልዋ ከተሕድር ትኽእል እያ እቲ ድክትርን ኣብ ዘይምዕሩይ ውግእን ዘተኮረ እዩ ቻይና ኣብ ክንዲ ኣብ ኩሉ ነገር ንኣሜሪካ ከተማዕረረ እትፍትን ንድክመታት ኣሜሪካ ከም ሚሳይላት ኣንጻር መራኽብ ጽዕነትን ነፈርቲ ዕላማ ዝገበሩ በላሕቲ ኣጽዋር ከተዋፍር ትፍትን ምስ ኣሜሪካን ኤውሮጳን መውድዳ ኣሜሪካ ወተሃደራዊ መዳይ ሓያል ኮይና ትቕፅል ኣላ ኣዝዩ ዝያዳ ተመክሮ ዓለም ለኻዊ መድረኻት ዝዓበየ ባጀት ምክልኻል ኣለዋ ኣብቲ ቻይና ብቁልጡፍ ዓለማዊ ወተሃደራዊ ሓይሊ ኮይና ኣላ ዝዓበየ ሰራዊት ዓለምን ብቁልጡፍ ናይ ቴክኖሎጂ ዓቕማ እናሰፍሐ ይርከብ ሚሳይል ሓይሊ ባሕሪ ሓይሊ ኣየር ሳይበር ውግእ ዘጉልሑ ብምዃኖም ኣብ ኤስያ ንኣሜሪካ ከቢድ ተቐዳዳሚት ይገብራ ኤውሮጳ ዝነኣሰ ወተሃደራዊ ተራ ስለ ዘለዋ ቻይና ብፍላይ ብደረጃ ዞባ ዳርጋ ከምዘይትትንከፍ ይገብራ ሰሰናይ ከምዚ ዝበለ ታሪኻት ጽማቓት ከም ሃገራዊ
ታሪክ በዓላት ሒዝና ልኩም ክንመፂና ሞ ሸር ሳብስክራይብ ላይክ ኣይትሕመቁ ተስናዩ